حفلتها دو بلارن أو لقوم مع موسى سند كورادا شنادة كسورك تي مركز الأساسي تلفزيون كقرن كجمهورية الصومال أنا وصوك على قارة يوروب أيها بين كي حالة الوقف تي مجال ذا لندن حفلة داسية كسوق بقلين دت أعضو فربضن وبلش ذا قيبي ذا كل دوان وكل المجال ذا لندن حفلة داسينا وحى قبض بلارن كجدي قدومية تي في كقرن عبد بعو إيو أقسمها تي في كقرن عبد الرحمن محمد أذن إيو أكون ما يتاريخ دي داريد وصومري تلفزيون كقرن كجمهورية الصومال لان قارة يوروب مدة يشنت صناعة عيد إيه وكتري وحنا كور من البرنامج كذا يا وراها كقبتان تلفزيون كقناة جمهورية الصومال لان إيه قارة يوروب القاسي وحكة تأوريا شنو أي كور من يقولا إيه سيدا أي بلشدا أي رش قيان وهالقاسي يدي ما توين كقبتان وهالقاسي يقولا أي سكور سنين وهالقاسي لقطة وذي فيلم كشكين يا مدة شنت صناعة عيد أو برنامج كذا هالقاسي تلفزيون ندو أي وريا شو سوبرنيجين أو غوغوس أو هالق iyadan la soo qabtay waxa halkaasi iyaguna ka hadlay ururada samafalka ee Somaliland ee magaalada London oo iyaguna halkaasi warbixin banaane ka soo jeediyay isla markaasina u mahadnaqay telefishinka qaranka jamhuuriyadda Somaliland dadka halkaasi ka hadlayna hadaladoodii waxa kamid ahayd sida tan anagu waxaan qaadanay inaannu balaarno telefishinka waxaan ka bilownay UK waxaan gaarsiinay inaannu Birmingham ka furno studio studiyahaas oo in laga sabalay gareeyo Midland isku waxa u baahdaan waxaan gaarsiinay Yurubta kale Sweden baan ka furay Denmark baa halkan jooga waxaan ka furay Finland waxaan ka furay Norway yaani television ku meel kasto Yurub ama meel kasto ay madaxda qaranku tagto ama meel kasto jaaliyada Somaliland ay baahi television u qabaan way si dhameystiran oo qablay ah ayuu joogaa oo loo gaarsiiyay halka uu maanta gaarsiisan yahayna waxa gaarsiiyay madaxweynaha oo labir bir taagna talo iyo hiil iyo hoobo waxaan u baahanana soo dhinac dhigayay telefishinka qaranka tabaan ma hadda ugu horeysa waxa leh madaxweynaha qaranka jamhuuriyadda Soomaaliland mudane Ahmed Maxamed Maxamed Siilanyo ya TV ga furay oo uu la kowsaday in 2011 baa la furay anigu markaa maan joogin laakiin gudoomiye Cabdi baa joogay xafladii lagu furay tabaan waan joogay هاروي هادين تي نيو جوكتي واقرنا يسا ان الحمد لله ما انت شان سنين او دبال دقينا وعير انتو كتوس يسا هادي وحلا بلابو او ود يربها لغو بلابو وان لغا دالين او لوضو ان لغا مرا دالين كرو سو مال لان مالين بالغو دواقي ما انت انتا سو سنين جرتا تفيق قرنك شان سنة كور بالغو دواقي ما انت شان سنين او دبال دقية برنامج هذا ايمك كبحة برنامج هذا فربضان بارنتي كبحة داواتان او ادو كلفتين ودي داواتان ereyga abuanka kamida daahiriyad dalku waya kamida wararka si joogto ah u baxa kamida barnaamijyo farabadan oo sida uu sheegay maxaa leedahay in haddii Cabdi Bacow sheegay oo joogto TV uga baxa jira inta ugu cusub ee 3 sano kaliya ku soo kordhay een barnaamijka Soomaaliland maanta daahir dad u daadiyo maxaa leedahay dalmar waa kamid een barnaamijka xulashada todobaadka ee u daahir dadiyaa waa kamid barnaamijka arrimaha bulshada waa kamid عافيمات كوا كمد إن أركت هذا دوينها وا كمد محل هذا برنامج هذا لايف كا سوكر داي تبرع فرق سامبلو كله وا كمد أو تبرع لايف كا وحنا سمعيني شالي هذا فرق بلن بعد دبده شرا فرق سامبلو كله شالي هذا دبده شرا سفر بان وبحنا إلى جرمني إلى هولن إلى فرنسا إلى ميل والبوان سومرنا waxaanu higsanaynaa inaan barnaamijyada halka tayadooda hor uga sii qaadno waxaanu higsanaynaa inaanu qalabka sii kordhino waxaanu higsanaynaa inaanu jaaliyada badan gaarno runtii I would like to present a certificate of our appreciation for the cooperation and support that you've given us thank you very much gentlemen thank you very much inaanu astaad xuleed caawa ku xusno lifetime award oo u soo qabtay دقن كينا يو سومالي كالتشر يو آرت يو فن انت برنتي شرف بينو ترنتي هل كان يكبرنا محاكا قادة يا ما هديش نتير نقول سي انت النور هاي نكتر سنة هذا وذا اللي ده انو كتاب كا قرآن كا ايان دوني يا انان تيس فيقا قرآن كا انكو وريتيو
تيفيغا قرنكا يا سند كان هرمودا هلا سي بلاد اوغو مهمسن سومااليلاند هلكا غير سي ان تيفيغا ارغادي ادبان اوغو ماقنا ادي ادبان او سودوينينا ادي ادو ما سنتين دمان وادي وسلامي تيفيغا قرنكا وحا نو رجينينا يعني ما هو هرمر يو ان شاء الله قول بانو رجينينا كلنا كان شرفت له سند غوردي شناد تيفيغونا وحا ويان سومادا لقد أركي كرو دلكينا يددكينا لبضبا ويننا نغادنا وحس كير أو لقاها اللي يكليا معنو ما هين لقاها الله ملقا داوة كليا وحو تحلغسين يهي تريتان كينا أمدهد يدلا هانيد بكوس واحا قولا كتسي يويان إنا الدل يددتا هاي أدوكنا أتكمتا هاي تيفيقا قران كسومالي لا وحو كتشرا رنتي تيفيدا اوغو نديفسان اي اوغو سوور كوناكسن وا حقيق وي وايو تيفي اف سومالي كو هادلا او سيدا تيفيغا قرانكا كليرو اهي مانتا ما جيرو حقيقتن هرمركانا وهاي نوغو مهادنقينا مسؤولين تيفيغا قرانكا او كو كيهاي مدحوينها قرانكا اي اوغولااداي انو سييو وخي اي كو شقين لاهاين أذيات بين وجوه هاد نقينا. وضمن تين هالقاسي وحى وقدوميها إيو أقاسمه أي شقلاها تلفزيون كقرن كصومالي الآن أي كو أبال مريان شهادوين هالقاسي اللي قصيي. طاير إسماعيل حاجة هذا التلفزيون كقرن كجمهور الصومالي الآن لندن.